يا أختي لا ما تثقي في واحد عليك يتفلى، قال لك عليك ما نتخلى غير يكذب عليك، نيتو ماهيش صفية كيشوف فيك انت الضحية، قال لك غير ثقي فيا في الحلال غادي نديك. لا انا يا خويا ما تكونش كذاب، خاف ربي وادخل من الباب، بغيتها سير خطبها يلا دير الحلال وخاف الله. يا خويا اخي اتقي الله، اللي ما كترضى لاختك تال الناس وما ترضى، no no اتقي الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس لبنات الناس. اتقي الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس لبنات الناس. يا أختي لا ما تثقي في واحد عليك يتفلى، قال لك عليك ما نتخلى غير يكذب عليك، نيتو ماهيش صفية كيشوف فيك انت الضحية، قال لك غير ثقي فيا في الحلال غادي نديك. لا انا يا خويا ما تكونش كذاب، خاف ربي وادخل من الباب، بغيتها سير خطبها يلا دير الحلال وخاف الله. يا خويا اخي رد البال، الموت راها تخطف سرعة، ما كاين خير من الحلال. اتقي الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس لبنات الناس. اتقي الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس لبنات الناس. يا أختي لا ما تثقي في واحد عليك يتفلى، قال لك عليك ما نتخلى غير يكذب عليك، نيتو ماهيش صفية كيشوف فيك انت الضحية، قال لك غير ثقي فيا في الحلال غادي نديك. لا انا يا خويا ما تكونش كذاب، خاف ربي وادخل من الباب، بغيتها سير خطبها يلا دير الحلال وخاف الله. يا خويا اخي اتقي الله، اللي ما كترضى لاختك تال الناس وما ترضى، no no اتقي الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس لبنات الناس. اتقي الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس لبنات الناس. يا أختي لا ما تثقي في واحد عليك يتفلى، قال لك عليك ما نتخلى غير يكذب عليك، نيتو ماهيش صفية كيشوف فيك انت الضحية، قال لك غير ثقي فيا في الحلال غادي نديك. لا انا يا خويا ما تكونش كذاب، خاف ربي وادخل من الباب، بغيتها سير خطبها يلا دير الحلال وخاف الله. يا خويا اخي رد البال، الموت راها تخطف سرعة، ما كاين خير من الحلال. اتقي الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس لبنات الناس. اتقي الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس لبنات الناس. يا أختي لا ما تثقي في واحد عليك يتفلى، قال لك عليك ما نتخلى غير يكذب عليك، نيتو ماهيش صفية كيشوف فيك انت الضحية، قال لك غير ثقي فيا في الحلال غادي نديك. لا انا يا خويا ما تكونش كذاب، خاف ربي وادخل من الباب، بغيتها سير خطبها يلا دير الحلال وخاف الله. يا خويا. الناس، لبنات الناس. اتق الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس، لبنات الناس. يا أختي لا ما تثقي في واحد عليك يتفلى، قال لك عليك ما نتخلى، غيك يكذب عليك نيته ما هيش صفية، كي يشوف فيك انت الضحية، قال لك غير تيقي فيا في الحلال غادي نديك. لا لا يا خويا ما تكونش كذاب، خاف ربي وادخل من الباب، بغيتها سير خطبها يلا، دير الحلال وخاف الله. يا خويا اخي رد البال، الموت راها تخطف سرعة، ما كاين خير من الحلال. اتق الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس، لبنات الناس. اتق الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس، لبنات الناس. يا أختي لا ما تثقي في واحد عليك يتفلى، قال لك عليك ما نتخلى، غيك يكذب عليك نيته ما هيش صفية، كي يشوف فيك انت الضحية، قال لك غير تيقي فيا في الحلال غادي نديك. لا لا يا خويا ما تكونش كذاب، خاف ربي وادخل من الباب، بغيتها سير خطبها يلا، دير الحلال وخاف الله. يا خويا اخي اتق الله، اللي ما كترضى لاختك تال الناس وما ترضى. no no اتق الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس، لبنات الناس. اتق الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس، لبنات الناس. يا أختي لا ما تثقي في واحد عليك يتفلى، قال لك عليك ما نتخلى، غيك يكذب عليك نيته ما هيش صفية، كي يشوف فيك انت الضحية، قال لك غير تيقي فيا في الحلال غادي نديك. لا لا يا خويا ما تكونش كذاب، خاف ربي وادخل من الباب، بغيتها سير خطبها يلا، دير الحلال وخاف الله. يا خويا اخي رد البال، الموت راها تخطف سرعة، ما كاين خير من الحلال. اتق الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس، لبنات الناس. اتق الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس، لبنات الناس. يا أختي لا ما تثقي في واحد عليك يتفلى، قال لك عليك ما نتخلى، غيك يكذب عليك نيته ما هيش صفية، كي يشوف فيك انت الضحية، قال لك غير تيقي فيا في الحلال غادي نديك. لا لا يا خويا ما تكونش كذاب، خاف ربي وادخل من الباب، بغيتها سير خطبها يلا، دير الحلال وخاف الله. يا خويا اخي اتق الله، اللي ما كترضى لاختك تال الناس وما ترضى. no no اتق الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس، لبنات الناس. اتق الله، اللي ما ترضى لاختك ما ترضى للناس، لبنات الناس.